شوفوا يا جماعة، احنا نهضروا كجزائريين، عندنا مشكل استعماري، لازم الجزائر تستقل. هاد الهبال والتخوبيت والكذب على جال 3 فرنك نتاع يوتيوب ما يفيدش الشعب الجزائري، او جريمة امام الله وامام العبد، لانه الكذب ما يبنيش دولة، الكذب ما يجيبش الحلول، تو سامبلومون ما يجيبش الحلول. Je peux pas supprimer certains commentaires qui sont assez vulgaires. Mais DRS, DRS, Pino, Pino, هذو اللي تحكي عليهم. Au fait, يماك اللي ترانسفورمها واش قاعد تهضر. هي الترافاي بور eux. Donc, بركاو بلا كذب. بركاو ما تبعونا في حديث النسوان. حاشا المرأة الجزائرية، مي كي نقولوا حديث النسوان، حديث الحمام، تلكليك هذا. روحوا لي سوجي تاع الصح. وعي الشعب على حقوقه الحقيقيه، كيفاش يدافع على القدره الشرائيه تاعو، كيفاه يدافع على ولادو ما تديهمش لا ديلانكونس الانحراف، كيفاه يضمن مستقبل ولادو لا شتات دومي طاريف، كيفاه الراجل يعود يتقادر في دارو والمراه تقادر في دارها ويتقادروا في السوق. ها من المواضيع. دونك انا المشكل ما عنديش مع الاشخاص هذه، على بالي كذابين، سي دي مينابل كي نوفال ريان. ونقول لكم حاجه، مادام الشعب يتبع في الناس هادو، النظام الجزائري مازال قدامه دو بوجور، مازال قدامه ايامات وايامات واعوام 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 واعوام، ويقدر يدير كراعو. لا يخاف منكم تبون، لا يخاف منكم شنقريحه، لا يخافوا منكم اللي رايحين يجيبوهم وراهم. باسكو علاه؟ مادام تبعوا في بينوكيو، ايبا ثم ثاني بينوكيو سي تو. با revenons à un sujet d'actualité qui est assez important à Vienne. Donc, اليوم une décision a été prise, on essaie les taxes, etc. les produits électroniques comme les gadgets. C'est une décision. Ma t'kfinish. Kayn nas dok nahdrou ma nahdrouch nidam w tnahna nidamou. Le hal سمعوني مليح، الحل يا جماعة في الجزائر يكمن في لندن. لا سوليسيون ايكونوميك دو لالجيري سي لندن، لاجونس ناسيونال دو لانفستيسمون. ناس دوك يطرحوا تساؤلات، اسمح لي احمد، كيفاش الحل؟ بلاد كيما الجزائر محتاجة ان بروغرام اللي يشجع شركات تنفيستي في الجزائر. هذه الخدمة تاع لندن. لندن هي اللي تدير الدراسات لي زيتود نيسيسار كي فا اورينتي le ministère des finances, la banque centrale, l'administration fiscale pour créer un climat favorable d'investissement en Algérie. Lundi, لازم تكون عندها صلاحيات كبيرة. صلاحيات دولة حقيقية. لأن رانا في أزمة استثمار، ما عندناش موارد مالية كبيرة، مي سورتو ماشي قضية موارد مالية، ما عندناش التمكن من كيما نقولوا حنا شروط الاستثمار، يعني كنت تجي غدوه شركه تحب تبني وزين في الجزائر ما تلقاش حتى لا مان دوفر كاليفي وما تلقاش وين تفورميها. دونك لا سوليسيون يا جماعه لا هي في وزاره الشؤون الدينيه، لا هي في سوناتراك، راهي في لندي لاجونس ناسيونال دو لانفستيسمون. باسكو هي كون تكون عندها قوه حقيقيه كي فا دوني دي زوردر دي زوريونتاسيون que l'administration centrale va suivre, on aura des investissements étrangers dans le Jazair. Le Jazair, c'est le meilleur endroit sur le plan géographique, géostratégique, qui m'a habitué. Maintenant, il y a 500 ans, l'Algérie, elle offre des avantages extraordinaires par rapport à sa proximité de l'Europe et sa pénétration africaine. Lundi, c'est la solution.
لافنير ايكونوميك يا جماعه، راني نهضر افنير ايكونوميك، راني ما نقول لكم تبون مليح، ما نقول لكم شنقريحه مليح، ما نقول لك قبيح، اليوم نمد حلول سي فولي، نمد حلول كي سون سامبل. الحلول سامبل، لوندي دوا جيري لا كريز اكطوال ان الجيري اي اتيري دي انفستيسمون اترانجي. لوندي دوا دوفنير ان فري مينيستير دي افير اترانجير ايكونوميك ولا دي افير ايكونوميك الجيريان على الاترانجي. لوندي دوا افوار ماشي ان بيرو في لامباساد، دوا افوار لا ميزون دو الجيري دون توت لي غراند كابيتال في العالم، que ce soit en Russie, que ce soit en Chine, que ce soit aux États-Unis, que ce soit en France, en Allemagne, en Hollande, on doit ouvrir des maisons de l'Algérie partout. Leur rôle, c'est d'accueillir les investisseurs sur leur terrain. Tu veux que tu te fasses de l'Algérie, c'est de l'Algérie. Et tout le monde, c'est de l'Algérie, c'est de l'Algérie. C'est de l'Algérie, c'est de l'Algérie, c'est de mais vous avez la possibilité de faire de l'Algérie, comme vous avez tué les vous avez tué les gens. Ma tchmouche, ma tchmouche, ala ardkom el kelb men el kelb. Mais واش نقول لكم كيما كان المثال المصري هذاك اللي يعجبني، قال له واش فرعنك يا فرعون، قال له ما لقيتش حد يتصدى لي. اي سي لا فيريتي، سي لا فيريتي. Mais vous voulez des solutions algériens, soulevez-vous. Lundi doit être هي le fer de lance, هي la porte. Lundi لازم تولي عندها un pouvoir exceptionnel. D'ailleurs, le PDG de Lundi doit être un ministre plénipotentiel. يعني وزير مفوق فوق العادة. J'ai terminé. À toi, Boualem. À toi, Ahmed. Est-ce que Hamida nous a rejoint? Je ne sais pas. Pas parce que tu sais que j'ai eu un problème avec mon GSM. Je t'ai dit yes. J'ai demandé à Boualem de lui envoyer. Boualem, tu as réussi à lui envoyer le lien? Son numéro, je vais essayer de lui envoyer tout de suite. Abat-le sur WhatsApp. J'ai vu qu'il a envoyé WhatsApp. Est-ce que Ahmed a une question? Parce que on donne des solutions techniques pour le peuple algérien pour qu'il comprenne que ce système quand il ne s'applique pas, quand il ne s'applique pas ces solutions logiques ou rationnelles, ça veut dire que le peuple comprenne que le système est un oui, mais on l'a dit ça, on l'a redit, yes. Là, Ahmed, atteignez l'organe. Là, on a, non, Ahmed, là, on a identifié l'organe réel le plus important. Lundi. Voilà. Oui, mais quand tu, mais dans le gouvernement, le Chabi, il fait du affaire. Lui, ça va le mener à rien ce qu'il est en train de faire et que ça va inévitablement, à un moment ou à un autre,